صحيح آ. هيٺ دسيا سائين. بابا بي ته صحيح، بي ته صحيح، ڪاڏي ٿا وڃو؟ ڇا ٿيو اٿو توهان کي ڀلا؟ ابا ايڪسرسائيز ڪيون ٿا، ماڻهو چون ٿا جيڪو ڀڄندو روز صبح شام پيٽ لهي ويندو. اري مان سمجهيم ته الا توهان کي قبضي ٿي وئي آ، وتو ٿا هتي گول ڀڄندا. قبضي ته آهي، قبضي ته بلڪل آهي، پر هي پيٽ جيڪو آهي ته قبضي سان ئي ٿيندو نه ابا، قبضي جو نه لهندي ته پوء پيٽ به لهي ويندو. اري ايڏو پوء کائو ڇو ٿا توهان؟ کائون نه ٿا، بس ائين ٿورو سنگهندا آهيون، ٿورو هيترو هيترو کائيندا آهيون بس. اري جيڪڏهن اسان جهڙو ڪو لاهوتڙي در تي اچيو ٿو ته ان کي چئو ٿا معاف ڪر، هڪڙي ماني به نٿا ڏيو. ابا ڇڏ ته سهي اسان ڀليون. هي ڏسندا وڃو يار ڪهڙو جوان ايڏو ٿا کائن جو صفا پيٽ ئي ٻوڪي پيو اٿن. اڙي اڙي انهن کان ته اسان مئا لڙي ڀلا آهيون. ڀنگ جي چڪڙي ته پيتي ويٺا آهيون. هي ڏس ته سهي صبح کان وٺي هتي آيو آهيان ته وطن ٿا گول ڦرندا. هڪڙي مس مس جواب ڏنو آ. چئي ٿو ته اسان جو پيٽ وڌي ويو آ. بس يار الائي ڪهڙو دود اچي ويو آ هتي ته.